محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی چھ غٹ گناہونہ چھ غا سڑے تباکی جہنم تے رسی دنیا کے شرمی اغا گناہونہ کم دی نو پدے حدیث کے دا حدیث نبی صلی اللہ علیہ وسلم بخاری شریف کے راغلے دے او دا گناہونہ شماری دی چھ گورا الاشراک باللہ غٹ او دران گناہونہ پاغے کیا او دا دے چھ شرک اللہ سرام عیسدار اللہ لجوڑو لو کچر تا کبر دے کچر تا مڑ دے کچر تا پیر دے کفقیر دے دا اللہ صفت والا ورکے چھ اللہ روزی رسان دے نو بلتا روزی رسان وے اللہ پاک عزت او ذلت والا دے مالک دے نو بلتا دی عزت او دا ذلت او مالک وے لو دا اللہ پا نم باندے با عبادتی دا اللہ پا نم باندے با صدقی او تا دا بل پا نم باندے صدقہ او دا بل پا نم باندے منختا کے دا الاشراکو دا شرک چھ دے قرآن پاک کے دو زل راغلی ری اللہ پیغمبرانو بارکی ہوئی چکا چر تا پیغمبرانو ما بالفرض بالفرض مثال کدا سے شوے وے چھ دا پیغمبرانو نا دا عمل شوے وے نا دا پیغمبرانو عملو نا با برباد شوے ہو مطلب دارے شرک تا دیر لوے عملو نٹنگی گی دا دمر لوے گناہ دے چھ عملو نا سیزی و ختمی دلا نو شرک غٹ گناہ شو بیاور پسی وعقوق الوالدین او نافرمانی دا مورا پلارو خپا کول دا مورا پلارو کاغتی ویوٹا کے کبیزتی ہے کے کدا سے پا ار طریقہ باندے اغیل درد رسے اغی خپا کے او اغید تخیرے کئی دا دیر لوے گناہ دے گناہ کبیرہ دا مورا پلار خپا کول اللہ خپا کول دی وقتل النفس او بلا وجل دا یو انسانو دام دیر غٹ گناہ دے والیمین الغموس آو پنا جائز باندے قسم و قرآن کولو چی تا تا پتر چی دا کار مکڑے دے او تا پا دروغ باندے قسم کے نو خاطر سے لحاظ سے مہمان تو گیا جھوٹی قسم سے آپ کا ایمان تو گیا تا خبر خو بیو سڑے امنی جزا ٹھیک چستا خاطر بو کی لیکن پا دروغ جن قسم باندے دے تا غموس قسم ہوئی او دا دے وجہ تا دا غموس نملی چھ جہنم کے بس سبا پا دے باندے غوپے ہوئے پا داروغ باندے قسم پا زمک باندے قسم پا داروغا پا پیسو باندے قسم پا داروغا پا غلا باندے قسم پا داروغا دا ٹول دا غیمین غموس پا غٹ گناونو کے آسے غٹ گناون نورم نبی صلی اللہ علیہ وسلم چھ پا حادیثو کے ویلیو او کتابونو رانا کل کریو نو پا غی کے پا گناہ باندے کلکے دو دام دیر غٹ گناہ دے دا اللہ دا رحمت نا امیدہ کے دو دام دیر غٹ گناہ دے دا غشان دا اللہ دا عذاب او دا غضب چی در سر یر نی دام عذاب دے پا داروغ گواہی کے ناجیز گواہی دام دیر غٹ گناہ دے یو سڑی باندے الزام او تحمت لگولو دام گناہ کبیرہ دے دا غشان تے پا جادو او کوڑے کولو جادوگری دام دیر غٹ گناہ دے سحر کولو او دا غشان تے شراب سکلو دا یتیم مال خوڑلو او سودو دا ٹول غٹ گناہونا دی دا غشان تے کنزل کول سپکی غیبتونا چوغلے او یو مسلمان لدردونا ورکولا وزارونا دا غا غستلو دا ٹول غٹ گناہونا دی پردے مال کبزا کول وغیرہ دا دین ازان ساتل پکار دی کنینو دیتا نبی علیہ السلام پا حدیثو کے موبقات امویلی دی چھ اجتنب سبع الموبقات اگا وہ گناہونا دا غی نزانو ساتے چھ پا غی سڑے تباہ کی گی تا تا چھ دی دنیا کے ڈاکٹر ہوئی چھ ستا دا پارا چینی دا سر چھ تباہ کی گی پی نو ستا بدن پی خرابی گی و تباہ کی گی نو تر ڈاکٹر اگا خبر منی تا چرم دا چینے خوال نزے او اختیات کے لیکن چھ نبی علیہ السلام تا تا فرمائی لی دی چھ پا دی گناہونو بانے تباہ کی گی اخیرت تے تباہ کی گی روکے گی پی نو اگا گناہونو نصبرے گی نو مختے ناڑے بل حدیث پاک تے دا مسلم شریفو نبی علیہ السلام فرمائی الکلب الاسودو شیطانون تور سپے شیطان دے یعنی سپے خواریو ناکار دے خدا تور پا کے بیا دیر ناکار دے ادا تور سپے چکمی اکثر دے دخکار تعلیم ام نالی کنا که تعلیم ولا ورکے بلدار چرا تور سپے چھ دے وی دا سپو آلوی دے که خوب ام دیر دیات دے نساو کے ویم دے دیر خنی کنا نو بل دام راغلی دی چھ تور سپے وجل پکار دی سمدستی یو خدا سے سپیرے چھ دخکار دا پارا دے
یو خدا سے سپیر چر سوکے دا پارا دے یو خدا سے سپیر چر ساروو دا پارا دے نیر آغا خو ٹھیک دا خا خبر دا خو یو دا سپی دا جنگول دا پارا دا پیسو دا گٹلو دا پارا اسے دا شوق دا پارا دا ٹولنا روا کارون دی دا بل حدیث پاک الکلمتو طیبتو یو خواگا خبرہ چتا دا خلی نو با سلام دا سے خبرہ چی چالری تسلی ورکڑا دا سے خبرہ چی دا یو سڑی پیڑا خوشحال شو خو پا دروغو نگوری پا منافقت نگوری اسے دا یو خواگا خبرہ اکڑا نو صدقتون نبی علیہ السلام وی دام خیرات تے دام صدقہ دا چالری دا منز دعوت ورکو چالری دا قرآن دعوت ورکو چالری دا مطلب داری چی دا خیر او دا صدقی دعوت ورکو چالا دی یو نیک کار بارا کی مشورہ ورکڑا چاہتا دی اسی یو خواگا خبرہ اکڑا نو دا نبی صلی اللہ علیہ وسلم فرمائی چی دا کلمات ویبا یعنی یو خواگا خبرہ دلتا دی مطلب دی دا صدقہ دا دی مطلب دارے چی یو بل تخواگی خبری کوئے یو بل سرا دا سی دا کنزلو او دا بیدہ بے و بدتمیزے چھ پاغے باندے جنگ جوڑی گی اور دیو بل بیزتی کی گی دا سے خبرونا او دا کانزلونا دا بد و ردونا او دا سپکونا دا چغلونا دا غیبتونا نزان ساتل پکار دی